السلام عليكم. ما تبون قصة ظهرية على بال ما يخلص الغداء؟ ها؟ شوف، انا والله اني اقولها مبيت النية خالص، سواء كرشتوني ولا لا، والله اني اقولها ان شاء الله. الاحداث هذه كانت عام 604 ميلادي، يعني قبل 2000، احنا 2018، مبطي السالفة دي صارت. كان كسرى ملك الفرس جالس في مجلسه ويوصف زين نساء العرب، ويسأل اللي عنده، يقول: يا ناس، وين احصل جميلات العرب ذلي؟ وين القاهن؟ كان واحد في مجلسه اسمه زيد بن عدي عربي، قال لي: كسرى، انا والله اللي يدري وين تلقاهن. قال: تكفى يا زيد. قال لي: علي الطلاق والله انهن اجمل نساء العرب. من يا زيد؟ قال: بنات النعمان بن المنذر ملك الحيرة في العراق. يا شيب عيني يا كسرى من زين فيهن. قال كسرى: يا ولد تلعب باعصابي، تقول الصادق؟ قال: اي والله اني كسرى، والله ما جاك الا الصدق، والله يا زين في بناته انه ما خلق في العرب كلها، وان كل العرب تهرج به، اعلمك انا. قال كسرى: ها قم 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 الحين واخذ لك كسوه وذهب وروح للرجال وقل كسرى ملك الفرس بيتزوج من بناتك. قال زيد: تم، ما يخالف. وصل زيد عند الباب ويلتفت على كسرى، قال: كسرى، خلنا ناخذ لنا ثنتين، انا بالي وحده والله. قال كسرى: راح لا اكفر فيك، راح للرجال، عجل على انا، يا ولد، خذ من الذهب وروح اخلص. يصل زيد للنعمان وحيا مية، كيف الحال يا النعمان؟ كيف الحال يا زيد؟ قال لي النعمان: العلم ما في الا سلامتك، كسرى مرسلني يبي ياخذ وحده من بناتك. زيد قال بثقه، لما حد يرد كسرى ملك الفرس ما حد يرده. قال النعمان: لا لا، خله ياخذ مها العين، جيبوا له مها العين خليه ياخذها. زيد: وش هي مها العين؟ يوم دخلت عليهم الا بقرة، بقرة صدق. هو يلتفت زيد للنعمان قال: قوي يا النعمان هذه، والله انت تجي فيها ذبحه. قال: اقلب وجهك انا بذ الشوارب انتم كسرى، تقلعوا تقلعوا. ويرجع زيد لكسرى ويعلمه بالسالفة، قال: والله ان هذه فعل النعمان وسوت كذا وكذا وكذا. قال كسرى: يا ولد الرجال سواها صدق؟ قال: والله العظيم من هذه كلمته ومن هذه سواته. يولع ولا حد تشيل هالارض. قال: والله اللي تجيبونه جيبوه لي. قالوا: نرسل له. قال: ارسلوا له، سووا، والله اللي يجيني جيبوه لي. نعمان ملك الحيرة درى ان كسرى ما هو بساكت على الموضوع، وله هو في قد حرب مع كسرى، كسرى مهيله وعنده جيش قوي. اخذ بناته طال عمرك وطلع. راح النعمان الجبل اسمه الطي، وكانت عنده قبيلة اسمها الطي معروفة، فعلمهم السالفة. قالوا: والله يا النعمان انك لحيتنا غانمه، مير كسرى ما لنا قدرتين فيه، واللي يهد علينا جبلنا، والله مير دور لك عرب تفزع لك، احنا والله ما نقدر. والنعمان ضيق بهالوسيعه وضيق بهالارض، يروح يمر على العرب يشوف، يفر بين العرب لين نزل على باديه بني شيبان ولقى هاني بن مسعود الشيباني قايدهم. ما ترى شيباني مو شيباني عتيبي، لا تمشي الحين مسان زين، لا يا اخوي شيباني. هاني: العلم ما في الا سلامتك، كان انحشت من كسرى والسالفه كذا وكذا وكذا. قال هاني: ابك والله انك في وجهي، والله انك في وجهي، مير انا بنصحك نصيحة، بناتك خلهم عندي وروح الكسرى، ان كان يذبحك فالفشيله عليه يناديك ويذبحك، وان كانك سلمت فانت ملك. عز الله ان هذا الراي يا هاني، اجل بناتي ودعت عندك وانا بروح الكسرى. قال: الله يوفقك، وياخذ طال عمرك يركب رحوله انت النعمان ويعلق بكسرى. يوم وصل النعمان عند كسرى مات في السجن من الطاعون رحمه الله، ولا كسرى والله اني اللي يخلي الضباعة في اللي في بطنه تاكل من قصبانه لين تشبع. ارسل كسرى اياس بن قبيصه الطائي، ارسله الى هاني بن مسعود، قال: خليه يعطينا بنات النعمان، خليه يرسل على الرجال، قال: اعطنا بنات النعمان. هاني: تبى البنات، تبى بنات النعمان اللي حطن عندي؟ ابك والله ما تاخذهن دائما في وايل رجال اني تنسم، ابك ذا اللي ينسوق دونهن الارواح يا خيبان. سنع كسرى ان هاني الشيباني رفض، قال: سقوا عليهم الجيش. قالوا: يا كسرى خلنا نرسل عليهم عرب ونحاول نقنعهم. قال: قد ارسلنا ولا فات، هاجموهم بس اقتلوهم. الحين اقبلت اشهر معركة، اشهر معركة في الجزيرة العربية، معركة ذي قار. بس مو بكل قبائل العرب فزعت لبكر بن وائل، قبيلة بكر بن وائل. كانت قبيلة بكر بن وائل مصايب رياجيل فريس ما علاهم، وكانوا لهم اعداء، هذه المشكلة، كان لهم اعداء في الجزيرة العربية. هذه منها تعوكست صدق عيت لا تزين والله. كان لهم اعداء، واعدائهم طال عمرك يوم دروا ان بكر بن وائل بيتحاربون مع كسرى والفرس، قالوا خلينا نفزع الكسرى. عدد العرب اللي فزعوا للفرس وصلوا 3000، عدد مو بسيط. وجاء عاد يوم معركة ذي قار، معركة اللي خلفت الموازين، معركة تمدحهم الرياجيل. كان في بكر بن وائل قائد اسمه حنظلة بن ثعلبة السيار، التفت على قبائل بكر وقام يصيح عليهم: يا رياجيل ابك هذا شرفكم، ابك انتم تحاربون دون شرفكم الحين. المنية ولا الدنية، استقبال الموت خير من استدباره. والله اني ما اقول لكم ان الحرب سهلة، الحرب هذه يمكن انهزمنا ما يبقى فينا ولا رجال. موت والله انها اعز من المهونه والعار. وش تبون قبائل العرب وش تقول؟ وش تبون الناس وش تقول؟ بكر بن وائل سلبوا حريمهم الفرس، شو الريجيل، شاش الريجيل ودخلوا على الفرس بقلوب ميته. خلاص ما عاد وراك الا اهلك وحريمك، اما افتكيتهم ولا نعبوا الحياة. وكان اول انتصار للعرب على الفرس. سروا هياط الفرس وعزة الفرس في الجزيرة العربية، دق خشومهم دق. مير ازرق يطرحون اياس، اياس بن قبيصه انحاش، احد قواد الفرس، عربي بس احد قوادهم. راح اياس الكسرى ما يقدر يعلمه انه انهزم، لان كسرى من طبعه اي واحد يجيه يعلمه انه انهزم يمصع كتوفه، يمصعها عن بعضها كذا. قال كسرى: ها بشر اياس. قال: والله هزمناهم. هو والله يعقب، والله يعقب، والله يبلع من تراب النفود اللي ظهر من اذني، بس ما يقدر يقول الصدق الكسرى، يذبحه. ترى زين بيض الله وجهك. قال اياس وانا بك ترخص لي الحين اخوي والله جايتنا على السخونه وتعبان في العراق ابرجع له. قال كسرى خذ كسوه معك وبيض الله وجهك. يجي مهبول عقب اياس، قال يا كسرى احد سبقني؟ قال شيء؟ قال اي والله اياس جاني وعلمني انكم انتصرتوا. قال والله اني عقب وانت ما تعقب، لا والله ما انتصرنا. قال كسرى يا ولد انت صادق؟ قال اي والله النفود هذا خابر والله يمسحوا بنا رايح جاي، اي والله ما انتصرنا. قال اخذوه هذو مصعودين. قال بكلا يا كسرى. قال اخذوا مصعودين. هو يدورها وتحصلها، والله تحصل اللقافه. المهم يا اخوان هذا كان موضوع غزوة ذي قار، وهذه السالفة اللي عندي، وبيض الله وجيهكم ولا انتم.